اقرأ كتاب الله ترق جنانه وتنل عظيم الأجر والغفران. وكان وكان صديقه صديق أساس صاحب أساته قبل بعثته إرقام ساتين درتيجو ولم يعهد عليه كذبا تكاكي كل سرتين غريت إجرتين جرم كيو سرتين غريتو. وزيد بن حارثة أمس صدفان زيد المحارثة تيمنيتو. وكانت زيد كنين مملوك النبي صلى الله عليه وسلم قبر إرقام ربي تريتو فاعتقه كست يمني نبي قتيس بالصوم سيا. وأول من آمن به جلقم نقرتين مسات يمني من الصبيان جول را علي بن أبي طالب علي إلما أبي طالب إلما دير ساتيتو. وكانت علي ربيب الرسول صلى الله عليه وسلم متعقته ودفتشان بيجلت تهيته يجو متعقته ودفتشان بيجلت تهيته يجو رقم ربي ودفته يجو ربي بشون ودفتشا يجو متعقته فرني ودفتن ككنا تري يجوني. وقد دعا نقا دعوان قرني يامي أبو بكر أبو بكر دعوان من قرني من يامي دعوان قرني من يحبه نميسا جالتتي نميسا جالتني يامي ويحبونه نما في جالته في كيسا جالته نياميتو. وقد دعا أبو بكر دعوان قرني من يحبه نميسا جالته نيامي ويحبونه كيسان سجالة جيتو. فأجابه أبو بكر جلانه واته جمع كثير تهدو تنميد دولة جلاواته دعواسا جلاواته تأمن يجو. منهم جماعة دو جلاواته تأمن سن الرات هذا عثمان بن عفان عثمان بن عفان فان يجو. عثمانيس ورقته أبو بكر جلاواته أبو بكر أمن سيس الرات هذا يجو. ثالث الخلفاء الراشدين عثمان جتون سديسا خلفاء بكبوت النبي صلى الله عليه وسلم ورقة الف موت راخنته سنجتو دانيا قرتي وانتوتا صدفا خنته خليفة صدفا النبي دوبودا مودي صدفا راجتو مودي النبي موتمان بينيو فرته درانيو فرته اني كان بينيو ابو بكر موتمان چبودو عمر بودو عثمان يجو من صدفا ريتو علي يفرفا. والزبير بن العوامي أما الزبير المعوامي يجو جرخناتيتو أبو بكر جرخنا فافدي ويا تقطع بكر نمش نم جافدي رفيجو ويا تقطع ويا مثلا في ساعتي أمل خنا كيستي لكن ما سايبان سا كور عثمان كا عثمان كا زبير بن العوام فا نم جافدي رفيجو ورقت جنة هنگم چبه مرخنتان ويا تقطع نم دل خنا كيستي أمن سيسه يجو. أول من آمن به جلقمني من بيتي أمني لا خديجة راجع خديجة نكمتي أمنتنا وكانت نزا تعتقد خيادو تاتي خديجة صدق رسالتي رقمان الجمتي خيادو تاتيجو مالف لما ظهر لها وانس الأمولة في ججة على ما أستأنا مقا راجو نبي ما سارتي منذ سفرتي يجني ملتو ديم الرأي قلتي ما خادمها ميسرتها خادم سيرة ميسرات أوجن يجني ملتو ديميرو في الرأي قلتي نمشي كن نقوان الجميتك هيادو تاتي يجو مجزا كم فقرتين نقابتو ما الفرق مجزا كم فرقا تم سفاجل ديمي كنا كنا فقرتي يجو. وأول من آمن به جل كمنو سنمتي أمني ستي أمني دير الرأو بكر يجو بليس الرأي يجو دير بليس الرأو بكر يجو أبو بكر الصديق. وكانت شنتي أبو بكر نتي صديق وجون صاحب جالوسا تيجو قبل بعثته نبي الجمهور اندرتس صاحبة نيجوسان ولم يعهد عليه كذبا تكاكي جبت كرة تركين بيهو يجو بكر تكاكي جبت كرة تركين بيهو وان تكاكي جبت تركين بيني بيجي ربي نرجينن ربي سيرجي هاي تاتي جيتم الراقي بليجو. وزيد بن حارثة صدفان مس قبر زيد المحارثات يجو زيد المحارثات. وكانت شنتي زيد كوني مملوك النبي صلى الله عليه وسلم قبر الجمال ربي تريجو الجمال ربي تري فاعتقه كس النبي سبيل صوم سيا. وأول من آمن به جلقبنا مستی أمني من السبيان جوليرا علي أبي طالبية. وكانت علي كنته ربيب الرسول صلى الله عليه وسلم مجاقته ودفتشان نبي جلت تيتي. وقد دعا أبو بكر دعواني قدني يامي من يحبه يتون نمي سجالته في نمي في ساتي سجالته في ويحبون توري سجالته سنيامي يتو نمي في ساتي جالته سنيامي ورقرتي إساني سجالته سنيامي. فأجابه يتون دعوة سجلنه واتني نقبلني في جمع كثير جمع يدوتو نمي يدوتو تيدوتو يا من أساسا جلاو واتيتو منهم جتون إسان الرأي جمع سنة يدو سنة الرأي أين عثمان بن عفان فانية ثالث الخلفاء الراشدين سديسة خليفة إسلاموتا مسلم توتا خنتيتو. والزبير بن عوامي أما الزبير بن عوام فادا جركنا قياتو كتو بار أمن سيسي دعوة قريتو. أسئلة قافي. من أول من آمن به من النساء؟ لا رأي دوت يمنه. من أول من آمن به من الرجال؟ لا رأي دوت يمنه. بليس الرأيتو. إلى بليس الرأيتو. من أول من آمن به من الصبيان؟ علي بن أبي طالب. يولي رأي دوت يمنه. ماذا عمل أبو بكر بعد إسلامه؟ أبو بكر إسلامه يبغى مال دلقيا. دعوة قولتي نما يدو في ديتو. خلاصة أول من آمن به جلقمني قرتين نمشت يمني خديجة هذا وأبو بكر الصديق تشود أبو بكر الصديق تشود علي بن أبي طالب ثم أبو بكر يغنى ثم دعا يغنى نيام أبو بكر نيامي أصحابه وجو صاحبا ثاني يامي كعثمان فا كعثمان بن عفان كعثمان بن عفان فا أخرت الزبير بن عوام فا يامي فعملوا تنجلكم نديت أمنني يجو. الدعوة أما قافتهم قافة كم؟ قافة داوان إيسا قرمو يجو. قافة داوان إيسا قرمو جلو يجو. الدعوة جهرا دعوة دريبا سني دعوة قرو يامين قرو را قرو دبسن يجو. الدعوة تون دعوة قرو جهرا دريبا سني يجو. استمرت يجوني دوامتني ترته. الدعوة السرية دعوة نتيتي لا تروي سارة سني ترته. 3 سنوات جتون أما سدي ترتيتو أما سدي دوامت أما سدي ترتيتو دوان ويسالا. أجاب في أثنائها أجاب توني أواتي دعوة نفني أواتي في أثنائها جتون أما سدين كان جيزتي كثير جتون نما يدوت أواتي من الأشراف أمتا قرتي ورقود رافي والموالي قبروتين الرئيس جتون أمتا قرتي أشراف قريشي ورقود رافي والموالي قبروتين رئيس نما يدوت ورتي أمنيك إبليتو. استمرت جتوني ترتني دوامته. الدعوة السرية دعوان رئيسالا دعوان تيتي راسا جتو 3 سنوات أما سدي ترتيتو. أجابتون دعوة سجوني وواتي يامل سنجلاني وواتي في أثنائها أما سدي سنكيستي كثير نما هدو راتو دعوة سنجلا وواتي لقيك إبلي من الأشراف ومتورقود دافي والموالي قبروتين رئيس جتو. بعد ذلك تشبودا أما سدي سنبودا أمر النبي صلى الله عليه وسلم نبي ني أجمه بالجهر دعوة الرباسي قدرة أجمه الرباسي دعوة قدرة ويسافر حديث قدرة أجمه. بعد ذلك تنيجا أما سدي سنبودا أمر صلى الله عليه وسلم النبي ني أجمه كما ربي سنة أجمه بالجهر دعوة الرباسي ربي نساء أجمه دعوة الرباسي قدرة ربي نساء أجمه بقوله تعالى يتربيتنا يجمعتو فاصدع يجون دريباس يوكاو دوسي يجو دوسيهم يجو صداتني بما تؤمر توان تأجمت دوسيهم دريباسيهم يجو ربين فاصدع يجون دريباس دوسي يجو بما تؤمر توان تأجمت دوسي تهمي أكما دولا قولوا لك ستين ديم يجو إنتو واني دوسان تو وان قولوا لك ستو كفر إرادو سنيمي رابا كسن يجو ها دوسي ينجتو وان دوران دوسي ديمو جتو سان ما دوسي دري باسي ينجتو وان دوسي ديمو تو ينجتو دري باسي ينجتو فاصدع يجون دري باسي مي دوسي بقيسيمي بما تؤمروا وان انت أجمته. وأعرض جتون غرغلي مشركتوتا غرغلي جنجتو هقوني في قرتي إنكم بيبود نبي مال قولي فصيدا نبي إني خوري على الصفا غار صفا خوري جتو غار صفا جيم كان حرمت ناجرو كما كعبات ناجرو خوري جتو نبي غار قبات البيه ونادى قومه ورمسات للبيت نبين ورمسات للبيت يا صباحا يا غندك إني ندير ما لا يجتو نبين ندير ما أكان غرتين ما واتلفني غرتين ما واتلفني واتلفني غرتين ما يا متوت نبين للبيسا يا ميتو وقوسا نما يفجتموا فلما اجتمعوا قولك ومن قال لهم جتو نبين ساني نجي هل تصدقونني سنة نقوم ستني جن نقوم ستني فيما أخبركم به وأن قرتي سنتو دي سخيسة نقوم ستني جي قافتيتو فقالوا يتوني جن جميع جن تفتساني بكتكاني جن نعم سنقوم سنة جنين ما جربنا عليك كذبا تكام درك بس رجرين بينه سنقوم سنة بكتكايتو إلى الآن أنقام ماتي تكاكي بس رتنقري سنقوم سنة جنين فقال صلى الله عليه وسلم إرقما ربيني جنججو أنقذوا أنفسكم لبو خير سنبتا ربي تيمنون لبو خير سنبتا من النار توني بالدرى لبو خير سنبتا راجع جنججو إني نذير لكم أن دني ناخيسني من عذاب شديد عذاب جبا درا دني ناخيسني عذاب جبا دني ناخيسني عذاب جبا تغرتي سين إيجت جيسن فتجر جي أنما سين دني نتوكوتي قبلا جنججو فقالوا قالت النبي النجين قال لهم النبي قوسا ولك ومن نجين هل تصدقونني سوونا نقوم ستني فيما أخبركم به وأن قرتي تودي سوسن نقوم ستني جين فقالوا نيا نبي مال جين بكسنتي أما وصوني فين جين أما قال كان دوبا ورانا تقوتيتو كانوا فيسن قرقريسن كاو ديم كاي سواريلو ديم دفو جلسين صوني سنين جيسن التيمي يوكو بالنسبة تقوت ورانا كان دوبا ورفيسن نياتشو ديم صوني سنين جي مدي بساك سمان لاخين توني كيف دان انجتني مو ندوغوم ستني دوغابان تن انجتني جين وقسم مال جين تكاك جبسر قردين بينو ثم دوغوم سنا جين جتشو أكساتو إني رسول الله إليكم أن الجمع ربين كما كسنين نيرجيتي قولوا لا إله إلا الله تفلحون لا إله إلا الله تنجالا نمل كويتني جين جتشو ها حقونا بنا كان جين فقالوا جتشو ثاني جين نعم سلقوم سنا ما جربنا عليه كذبا تكاك جبسر قردين بينو منذ نشاتك تون تكيني كير راي قلتي لا نشون انقام ما تيتو انا قدتيس جيسوت منذ نشاتك تكيني كير راي قلتي الى الان نشون انقام قدتيس جيسوتي تكاك جبسر تنقر يسر قوم سنا جنين فقال صلى الله عليه وسلم كما ربيني جيني بودا انقذوا انفسكم يا معشر قريش يا جماعه قريش دا لبو تسني بدربي درا بتا لا أغني عنكم من الله شيئا ربي عذاب ربي رواتك الذين رادي بسون دندو ها يا عباس عبد المطلب يا عباس يا ديرو جنجة نبي أدير سقطك جامع كوي سايتو أدادا سوا يا مس يا ديرك يا لبوك بدربي درا بتدو أواتك الذي قولون دندو يا صفية عمة رسول الله جن يا صفية أدادو إرقام ربي يا أداداتي لبوك بدربي درا بتي أواتك الذي ورون دندو يا فاطمة بنت محمد إن جت بدرة فاطمة يا ميت يا فاطمة يا جن يا فاطمة يا سليني من مالي ما شئت أريد يا روان في تنقافة دو جن سيفين كنا يا فاطمة أريد يا روان في تنقافة دو جن سيفين كنا أمو أنقذي أنفسك من النار اللبوت بدرابتي لا أغني عنك من الله شيئا عذاب ربي رواتك ليس رادي بسن دندو جن جتو ها يا فاطمة أريد يوم في تنقاور سيفين كنا أمو عذاب ربي درا لبوتي بيتي لبوتي عذاب درا باسي أواتك ليس ورون دندو جنجتو أبان دي مياتي في علمي فنمي أو أكسي بره أواتك ليس ورون دندوتي لبوتي بيتي جنجتو أنقذوا أنفسكم لبوتي سنبتا من النار يتوني بالدرة لبوتي سنبتا جن إني نذير لكم دني ناخيسني من عذاب شديد جتون عذاب جبادرا عذاب جبادرا دني ناخيسني لبوتي سنبتا جنجتو. وقونا بنا كان جمال جنين فقال له عمه أدرساني جين أبو لهب. أبو لهب كان جين أدرسان فاخي جين جيتشو مال جين تبا لك أبو سياونك سهونك يونغوا تبا لك يا محمد جين يا محمد سياونك سو على هذا جماعتنا تنافر النقب دي جينت تنافر كسل اللبدين والفتشفتور النقب ديت تنافر كارك نقب باتور النقب ديت تمدرا سينغو جين جيتشو تمدرا كرتين ربش سينغو تنور ربشته كتابتك إن يا رب سينغو ها. فقال له عمه أبو لهب أدرس أبو لهب نجين تبا لك سياون كسو جين جيتشو هونغوا على هذا جماعتنا كنافر النقب دي جينتي هو وين مقبني في قبدي ها هو أنا مدرك ولتفني في قبدي ما دوزي تمجرتا لقوا جراني دني مليلا هو أنا رانتنا نمدرك تقول إنه قبدو في قبدي يعني جيتشو جين جيتشو لفاقه. فأنزل الله ربي نقبسن ديبسا بوسه فأنزل الله ربي نبوسه في حقه وعيسى كيستي سورة المسد سورة مسد ربي نقبسني ديبسا شبرا كرنيب جيتشو ربي سورة كان بوسه تبت يجون هونغويته يدا أبي لهب الكلمان أبو لهب هونغويته لفقبت دارات ويته ينجتشو وتب إني سونغوي ها إني سونغوي جل ربين حكومة ديبسا كان يجتشو كومن تكلم دبتين الردون ساني كان ما إنه الجيتو التليسه إني كنت كسلفة وتعالي تدير أمير سلام مقدرة سلام على توقف سلامني أدري سلام قوم تايم سلام أدري كم توقف ها أمون ليه رباط سلا إيه كاساني سلا وسون كابو شيء يوم كوني مي رباط لجون كابو سلا درو بيبر ها جزء أنت نبيوني كسيتو مكوري كرتي نبيوتا درو من كيسات تكا درو ربساني درو تكا نبي إبراهيم درو تكا أباسات نبي إبراهيم نبي نوح نبي نوح المساد دبر نبي لوطو جارت مساد دبنيس كسيبر ها هردو نبيوتا كانوا مكرم يجو أدو إنسان من مساني كيسات تكا يجو أما كن سلاخان كنتي بلاد الجهة الثاني أدير ما صار فاقي كنسل يوم من التكسر مسار أركض عندو إبي سادرو خيدو بتيجو ها فرزا أباني مالجن أباني دخل دربتي أم بتي مالين دربتيان دعان دربتيجو أكاسي تولا لما كنت تكال ساتي ورما ها كادري ساتو كنا نمرة خرجوني جلالي هنجرو كساتي كان دعوة سن من لجيني فكرة قردي مثلاني. فأنزل الله ربي نبوت في حقه شواي ساكستي سادي بساكن ويشرب نبوت سورة المسد بوسه مال جي تبت چونغويته يدا أبي لهب الكلمان أبو لهب ونغويته يا ربي تب لك يا محمد جنة سياون كسونغا واجن يا محمد ونغويته جني برتي سياون كسون جنني غسر ربي مال دير دين مال ونغا مسيون غني چربين تبت چونغويته خسارته چربودا ديبسان قبض دبرته چو يدا أبي لهب الكلمان أبو لهب ونغويته جتي وتبا النسبة تاسال بوسا ونغوي جرا جربين حكومة ديبسان را ديبسه يچو هنگا کرتے جارتی ساتھ يچو اسی سے دو کا نبی رکھسو ترتے گلگل اگر قرے کھا نبی رکھیسی اکا گونی فکرتے نبی دکان کیسا صبح صلات وگمن آدے مدر متے قرے گویا ورچا ولتے گالکن گون میں رفی بولتے سی قرے کھا تولا فی بولتے چو نبی صلی اللہ علیہ وسلم اچھا ربی نے چیز برانم بفنے اکسیتی اسی ربی نے گمسن دیوسا سورہ کھنا کیسا کہنے بیچو اسی سونگوئے تھے اور ایبداتی ایبدہ سینتی حال اگر مرمسی کیسر انی سلسلہ قرے انگور تسن مرمسی کیسر جنون سنین کرتے فلمہمتے ایبدہ سینتی ربی دیوسا کہنے بیچو تو بیس قصہ دیر تو جو بکثرت کھاتے ادو ہون اگیسی امتا آیت کنا کرو اگیسی اما تبت یدا ابی لہب انما تو قران تنا قربان کن وان برا في جارسي يا ربسا تسين نگے یہ بیگا مسین تسی کر بودا دفے میرے اما جتے کھاتے لگا فرتے نمچان بشی سو کبا محمد کنی بشی تے لگا فرتے کھاتے دیتے وقول تیو جرا نبی فی ابو بکر فی نمشن اجا جرے چر ڈبا چجرن کہتے ہیں محمد سے تھی میرا ربتے نہ کرتے ہیں پر انہی بچوں یہ جو جرابے ہیں کھنم جو کسن جو لگا کھنا کبتے میں سے رن میں نہ کریسا انما تو رن تنوان برا فتے جرسا کہ یا رب سانی میں سے لگا کبتے جتے جو ہیں اچمت ربی نے جیسے راکبے جو اسئلہ یافی خمسنة استمر دعوة سرية دعوة كتير عامة ميكا ترتيا عامة سدي متى جهر بالدعوة نبي دعوة يوم دري باسيا يوم دري باس. أما سدي بودا كيف جهر بها كم دري باسيو غارة قبا بيتي غارة سفا قبا بيتي مثل شر يامي شر قاليتو ماذا قال له عمه أبو لهب؟ أدريس أبو لهب مال جيني أدريس مال ديبسيف هون قوي جيتي ربا ديبسيف جيتو خلاصة قل لي قل قل يجو. بعد 3 سنوات نمس ديبودا أمر بالجار نبين دعوة سد باتو تأجمه فجمع قوم ورمسا ولكبه وأنذرهم سند النينه إنسان سوداتي عذاب الآخرة عذاب آخرة إنسان سوداتي.